بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك آمين. أفتفلالي بوتان خناتات خوينكم نزي منفساوي ناي إغزابير قال مسمع تركبو كلكم أرثوذكساويان باسم إغزابير سلام كلكم فوتي بغزياتنا كله أب زمناتنا كله زمننا وسخه ناي نسا زمن زبنا أملاكنا مدحنينا يسوع كريستوس استخبرن استمسجنن يكون كل غزي بملجأ بترادع زيت فلينا أقراري تماعات سألي تمهرت عدينا قدس دنجل مريم قدسان ملائكة صاركان سماعات بملؤم እግዚአብሔር بزخبرو متن سموم استخبرن استمسجنن يكون أب زحلفة برنامجنا وأب زحلفة زنبرنا مرها جبر حدا ناي أبو ناي تخرت ويك عن ناي تمر تخرت لنا زلعلنا ينجر نيرو السوا زخاخيرنا هنا ناي لهم معنتي كنخيل أب سلست مسارتها ينجر عاديهم ويتخرطهم أب سلست عبيت نجارات كم زنبرة أب سلست عبيت نجارات كانوا لكلنا جن زيهم طرح مالتنا يكونن نحازي زده حسسنا يمكن سلست عبيتين ناي أبو تخرط إلنا زل علنا يوم نجارات نيرو تناي مجمرة سرعة بيت كريستياني أب سرعة بيت كريستيان ناي بيت كريستيان من النت بيت كريستيان كحل زخل بسرعة سلازخانة دوغما أكت فصم زتخل بسرعة سلازخانة سرعة كانوا لكلنا بزح نجار سلاز حز مالتي بزح نجار سلاز حز سلازي سرعة حدا تخرطهم نيرو كالاي اقبت امنتي قداماي كالاي سالساي كبل كلو خجن ناي كبدت قدم صعبه يكون خن زناغر زلخو زرزر اي زناغر زلخو كالاي وانا تخروتهم زنبرخا اقبت امنت اب زمنهم زنبرو اقديمون بزنبرو اب بيت كريستيان من فقنا كالعلو زخولو وي ام مؤمنان خا طرطاري كالعلو زخولو نغرات داسيسوم نزي زخون نزمنو زمطن صنيحون كلعال زخل مخانو سلازفلطو حفشاو زخونه ملس امهاب امنت امصنا اي امنت خا نا امنت كموصو ام مغبار كعات خالاين عبيين ناي تخرت ماخلهم كم زنبره ريناينا تسالساي زنبره بزحات كم نردو مصحفتي ام ترغامي بزحات مصحفتي ناي ابا ولو ز مصحفتي مترغام خا مصحفتي بتخكلن باغزيابير بزقبلهم لكع خنردኦም انتان زم قبسان مصحفتي ترغيموم حدا تي زنبره استمرو زنبره خناتات اقبت امنوتون كيترفه حدا ام مصحف قدسون كيترفه زلعلون نور نغرات ابراهريهم كل غزي نبلو امنت خصنعو يا امنت عنا امنتك موصو ام مغبار تي سالساي حبي ناي تخرت ما اخلم زنبره مصحفتي ام ترغام مخانو ناي قدس يوحنس افورك حدا مثال يلعلنا تنغاغيرنا نيرنا كم ناي املاخنا سناي فقد لما عند خانريو مصحف ابو ويكع ناي قدسان ابو مصحفتي بخمي نرد ايوم مصحفتي ترجمون الله مصحفتي يصحفوا له ناي وعلم ناي اقبته امنت مصحفتي درسانات يدرسوا له يصحفوا له بخاله قص خا زوم 10 مصحفت نبلوم كاب 81 مصحفتا يترجموا لنا الله يبرهره له زيهم كما انا نردهم إنا لما عند خنري كم يجيرنا نرد أيوم نايك بسان مصحفتي نايك بسان ابو مصحفتي بمنتين كم يجيرنا نرد أيوم نمنتينا خمزينا نلعل زلنا ناي بيت كريستيان أرثوذكس استمروا كم تي دقايقنا نلعلو اب مصحفت اوريتن حديثاتن استمسرتي كاوز تقدحي كاوز ايلن اسو ناي مبرهراه سراحي زسرح ناي بيت كريستيان سرعات مالت قدمينا ونالعلنا كم زنبرنا فتي ناي زحلفه كفالنا مالتي سلازي بمصحف قدس مسرتنت ناي ابو مصحفتون كم يجيرنا نرد ايوم بالتفلالي منقد كم نردو يترف ناي ابو مصحفتي مصحف قدس بعلو نمردا استفلالي نغرات مرآي مسرتاوي نغري مصحف قدس بعلو نخنردو
سلا زنببنايو طرح مصحف قدوس تردينا مالت ايكونو እዚ ስሕተቲ ስለ ዘንበብናዮ ዘንበበው ሁሉ መጽሐፍ ቅዱስ ብልተጻሐፈሉ መንፈስ ይረድኦ ማለት አይኮንም ንምንታይ ናብነት መዓዝ ተጻሐፉ ይልና ክንሓትተለና መዓዝ ተጻሐፉ ንምንታይ መጽሐፍ ቅዱስ ተጻሐፈሉ መዓዝ ይኽንብል ከለና ኣብቲ ሽዑ ዝነበረ ኩነታት ታሪኽ ናይ ቤተክርስቲያን ታሪኽ ተረዲና ናይ ጻሐፋ ማእኸሉ ንኽንረዳእ ማለት እዩ መዓዝ ተጻሐፉ ካልእ ክነልዕሎ ዝግበአና ተመሳሳሊ ሕቶ ኣሎ ንመንን አበይን ተጻሒፉ መጽሐፍ ቅዱስ ንምርዳእ ዝውን የለናይ ንመን ተጻሒፉ ንአሕዛብ ዲ ተጻሒፉ ንአይሁዳውያን ተጻሒፉ ንምንታይ ምንም ዓይነት ናይ ነገረ እግዚአብሔር አፍልጦ ዘይነበሮም አሕዛብ ዝጽሐፍ ጽሑፍን ንአይሁዳውያን ዝጽሐፍ ጽሑፍን ማዕረግ ኾነ ይኸለን ሓደ ምሳሌ ክነልዕል ናብነት ቅዱስ ጳውሎስ ንዕብራውያን ጽሐፎ ጽሑፍ ኣሎ ናይ ዕብራውያን መልእኽቲ كعنا أحزاب صحافة صحف خالله نعمت ناي كورنثوس ملأخت خنريه نخلينا أو كورنثوس كذا كصحف كله ملأخته عمن تايدهب ناب إبراهيم كصحف كله عمن تايدهب بتعمي ناي تخرت قرطوس تفل عليه نعمت إبراهيم خنريه كلنا من البات بزعبة كهنات بزعبة مسواتي يزلع دقاقي مزلع بزعبة كهنات بزعبة مسوات نمنتاي أيهوداويان كهنات زبهال نجار يفلت أيام مسوات زبهال نجار ون يفلت أيام سلازي بزفلت أول كده حنو نمسواق مالتي نبأ أحزاب كيدنا بزعبة مسواتي بزعبة كنا تناجر وم زفلت أول نجار سلازي اللي جانا نوح زود اللهم الصم زفلت أول حنا أحزاب بحري له كأوتل عليه السبخم نعم كفتنا يقولون تزال هو مجمع ما لقط حدا زال على اللمتاي نا أحزاب بحالي حدا تاي نار زموتي كاو زموت كوز السبخم نعوم خا زموت حتيات مخانو زموت تخل كلام مخانو እንዲያም አወግድዎ ይዝብል አመንጎኹም ናይ አቦ ሰበይት ዘእተይኳ ከም ዘሎ ይሰምዕ ኣለኹ ካም ማእኸልኩም ዝተፈለ ይኹን ብዛዕባ ጸጋታት ይጸጋ ስለ ዘይፈልጡ ናይ መንፈስ ቅዱስ ጸጋታት ዘጋጥሞም ዝነበሩ ክፍተታት ሁሉ ስለዚ ከም ንመን ተጻሒፉ አበይ ተጻሒፉ መጽሐፍ ቅዱስ ንምርዳእ ሓደ መሰረታዊ ሕቶ እዩ ማለት እዩ እሱ መፍላጥ አድላይ ንመን ተጻሒፉ ክንብል ከለና ትኹረቱ አምንታይ ገይሩ ንምንታይ ከምዛ ዓይነት ቃላት ተጠቂሙ ዝብል መልስ ንረክበለና ማለት እዩ መልስ ንረክበለና مستتحيزو بمنتاي قانقوا تصحيفو تاي حجزنا تيلنا قانقوا ناي ባህል መግለጺ ሓደ ናይ ባህል መግለጺ ስለዚህ ክጽሐፍ ቀለውን በትዝ ተጽሐቲ ቋንቋ ንሱ ነቲ ቋንቋው ምስተጽሐፈሎም አካላት ባህሊ ማእኸል ዝገበረ ይኮን ጽሑፍ ንዑ ባህል ማእኸል ዝገበረ ስለዚህ بمنتاي قانقوا تصحيفو ማለት ሓደ ናይ ቋንቋ አተረጓግሞ ንርዶኤና سرعة تصحفو استفلالي سلازخون ناي قالات تقاقمو استفلالي سلازخون زتقسم ባህልታቱን ነቲ ቋንቋ ተናገርተ አካላት ስለዝኾነ ናዮም ባህልውን ወሳኒ ስለዝኾነ ንምንታይ ዓይነት ባህል ይኹም ዝ ዓይነት አጻሕፋት ተጠቂሙ ዝኾነ ይኹን ጸሓፊ ንምንታይ ዓይነት ባህሊ ስለዝኽተሉ ከም ዝ ዓይነት አጻሕፋት ተጠቂሙ ዝብል መሰረታዊ ነገር ስለዝምልሰልና ንመንን አበይን ተጻሒፉ ብምንታይ ቋንቋ ተጻሒፉ من خصحفو صحفتو ون بعلم استفلاليه حزون سو حدا مثال يوسد قدوس باولوسن قدوس بيتروسن استفلاليه امصاصا زلوم يوم دحر بايتام خنري كلنا قدوس بيتروس عسان ناس غره زنبر بزعبا بلي بزح فلطو زينورو اي قدوس باولوس خا اب تيرسس يونيفرسيتي اب اغره جماليال كوفيلو زتمهاري سلازي نايزون خلت اكالات زيوم ابو زيوم ناي أصحفا سلتن ناي أصحفا تخرتن حدن معارن كونه يخلن سلازي من صحيفو كنقول كلنا زلهم دحر بايتا نردع امو ناي أصحفا زيبهم نقبل امو سلازي تيز تصحفلو منقد بقليلو خنردو يحجزنا مالتي بقليلو خنردو يحجزنا سلازي من صحيفو عمنتاي كونتات خوينو خصحفو تصحافي نسو عمنتاي كونتات خوينو نعمت قدوس باولوس جنا اب بيت ما اثرت خياتين اب بيت ما اثرت خوين صحفهم حدا عينت منفس كل يوم سلا زي خير حدا عينت هجلالصا حدا عينت قانقوا نا هجلالصا قانقوا مالتي كل يوم سلا زي خير امنتاي خونتات نيرو امنتاي خونتات خوين يصحفلهم ملقت لي يخلهم زبلون حدا مسرتاوي نغير ازين مصحف قدوسين
إذن مصحف قدس زغبا أنت خوينو ازي عينت حتون حاتسنا مصحف قدس نمردا ازيوم مسرتاويان تخوينوم نمصحفت ابو خا ازيوم اقدستي يخونو ازيوم اقدستي يخونو سلازي تاينا خنختل زلنا زبل بزرزر اينا خنري مالتي حدا ناي مجمريا خنوسلو زغبانا ነገር ታይ بنا تمرت بيت كريستيان بنا حدا ابو أصحفان حسابن زي تدرخه مخان مردع مسارتاوي نغير تاي مالتي ناي ابو مصحفت نخنردع منتان دليتهم حسابهم وانا ملختهم نخنردع ناي بيت كريستياننا تمرتي وي كع تمرت بيت كريستيان بنا حدا ابو زرزر مبراري طرح تدرخ ايكونن ازي موساد حدا مسارتاوي نغير نمنتاي حدا نامنتاي نخدلنا أن حنا بزمثلنا من قد ناي حدا أبو ناي حدا أبو صحف ناي حدا أبو تمرتي سامعنا وعنبنا أتقالالي ناي بيت كريستيان أستمروا باتي أبو نص طرح ناي مبيان بحري الله بفلاي حزي نصو قنا يكونني بيت كريستيان ويتمرت بيت كريستيان بنا حدا أبو تمرتي استوسنت أيخونتن استدرغت أيخونتن إذ مالت جن خا نسو نتأبو نسو تجاجيو مالت جن أيقونن أنت أين أنا ملزلنا بنا حدا أبو تمرتز تمسرتت أيقونتن كنا بنتكلمنا السو أبو السو تجاجيو مالتنا أيقونن تصحف نسو تخرتو قبل توسنا نجار خون سلازخ بالتوسنا تخرت أتقالالي ناي بيت كريستيان أستمروا عين بينن صحفولو تصحفولو أبز خونه تخرت غيري نعمت قدم إلى زل على خونه نجر نيرو بأفتنا مجمع رميت كفلا زمانات እግዚአብሔር ሓደ ገጽ ይዙሉ ነይሮም ሓደ ገጽ ከም ዛን حنا ንብሎ በስም በግብሪ በአካል ሰለስተ ዘይብሉ ሓደ ገጽ እዚ እንዲያም ከም ዕሽነ ዝሐስቦናትና አገላልጻ ማለት እዩ ስለዚህ ሓደ አቦ ኣብዚ ሓደ ገጽ ንዝብሉ አካላት መልስን መሃብ ኣብ ሓንቲ ዛዕባ ጥራሕ ትኩረት ገይሩ ክሰርሕ ይኽእል ወይ ክጽሕፍ ይኽእል ከምር ይኽእል ኣብዚ ሓደ ገጽ ንዝብሉ መልስን መሃብ ዝጽሓፎ ጽሑፍ ግን ንኣጠቃላሊ ናይ ቤተ ክርስቲያንና ኣስተምሮ ኣይገዝእን ብባዕሉ ግን ትኽክል ክኾን ይኽእል ብባዕሉ ነቲ ዘልዓላ ጉዳይ ዛዕባ ግን ትኽክል ክኾን ይኽእል ስለዚ ነታ ዘልዓላ ዛዕባ ወይ ጉዳይ ሽዑ ዝነበረሉ ኩነታት ምርዳእ ዳ ኣንበር በቲ ትምህርቲ ንሱ ሓፈሻዊ ናይ ቤተ ክርስቲያን ኣስተምሮ ምብያን ኣይድሊን ሓዝ ንገብሮ ዘለና እሱ ስለዝመስለኒ ካብ ሃይማኖት ኣበ ጎይና ሓንቲ ጥቕስና ልዕልሞ ኣጠቃላሊ ናይ ቤተ ክርስቲያንና ኣስተምሮ ገይርና ንድምድም ንምንታይ ተተባሂሉ እንትና ዝተባሃለ ቤተ ክርስቲያንና ቅዱስ ዝበሉት ኣቦኮ ከምዚ ኢሉሎ ክብል ይኽእል ዝበለሉ ነገር ብትኽክል ምርዳእ ሓደ ነገር እዩ እቲ ዝበለሉ ነገር ግን ሓፈሻዊ ናይ ቤተ ክርስቲያን ኣስተምሮ ገይርና ምርዳእ ግን ካልእ ነገር እዩ እቲ ጸሓፊ እቲ መምህር እቲ ሰባኺ ኣበው ካብ ንብሎም ሓደ ናይ ቤተ ክርስቲያን ኣካል እዩ ቤተ ክርስቲያን ግን ናይ ኣካል ኣይኮነትን ስለዚህ ኣካል ብዝኾነ ብሓፈሻ ነቲ ሰብነት ንሱ ኣይውክልን ኢና ንብል ዘለና ኣይውክልን ክንብል ከለና ግን ሕዝውን ጥንቃቄ ዘድልዮ ስለዝኾነ ተጋጊዩ ማለትና እውን ግን ዘይክኾን ይኽእል እዩ ማለት እውን ኣይኮነን ዛዕባኡ ግን ካልእ እዩ ስለዚህ ብዝተለዓለሉ ርእሰ ጉዳይ ኣድሂብና ንዕኡ ዝመስሉ ብዙሓት መጻሕፍቲ ምንባብ ዳ ኣንበር በታ ንሳ ሓሳብ ንሳ በቲ ዝጠቐስናዮ ኣቦ ኣስተምሮ ጥራሕ ነገር ቤተ ክርስቲያን ሁሉ ምውሳን ኣይድሊን እሱ ንምግባር ዝሕግዘና እንታይ እዩ ብትመሳሳሊ ዛዕባ ዝጽሓፉ ናይ ብዙሓት ኣበው ድርሳናት ምድህሳስን ምምርማርን ሓደ ፍልጠት ወይ ኦርቶዶክሳዊ ባህሪ ቤተ ክርስቲያን ብናይ ሓደ ኣበው ኣስተምህሮ ንከይንውስና ተደሊና ኣፍቲ ርእሲ ንሱ ኣፍቲ ዝጠቐስናዮ ናይ ኣበው ትምህርቲ ናይ ሓደ ኣቦ ትምህርቲ ወይ ስብከት ወይ ጽሑፍ ንዕኡ ዝመስሉ ዝተብራህርሁ ናይ ካልኦት ኣበው ኣስተምህሮ ምምርማር ኣዝዩ ኣላይን ኣገዳሲን ነገር እዩ ንምንታይ ናይቲ ኣቦ ንሱ ትኹረት ክንርዳእ ምንታይ እንታይ እዩ ዝብል ዘሎ ብዝተረዳእናዮ ወዲያውኑ ናይ ውሳኔ ኣይንኸይድን ናይ ምብያን ኣይንኸድን ስለዚ ሓደ ሓደ ዮም ንኣብነት ኣብ ነገረ ክርስቶስ ትኹረት ገይሮም ዝሰበኹ ዘምሃሩ ኣበው ኣለዉ ኣብ ነገረ ማርያም ትኹረት ገይሮም ዘምሃሩ ኣበው ኣለዉ ኣብ ተፈላለየ ኣብ ነገረ መንፈስ ቅዱስ
አዲቦም ዘምሆረለው አም ነገረ ቅዱሳን ቅድም ኢልና ከም ዘልዕልና ይኻ ኣብ ስርዓት ጥራሕ አዲቦም ኻ ትኹረት ዝገበረለው ኣብ ነገረ ክርስቶስ ትኹረት ገይሩ ዘምህረ አቦ ብኡ ጥራሕ ግን ነገረ መንፈስ ቅዱስውን ነገረ ቅዱሳንውን ስርዓታትውን አይን ብይነኒ ነቲ ዝተልዓለሉ ዛዕባ ኸዓ ንዕኡ ተመሳሳሊ ብዝኾኑ ዝጽሓፉ ኣበው መጽሐፍቲ ድርሳናት ምምርማር አገዳሲ ነገር ኣብ ነገረ ክርስቶስ ነገረ መንፈስ ቅዱስ ነገረ ማርያም ነገረ ቅዱሳን እዚኦም ጥራሕ አይኮነን ነገረ ድነት እዚኦም ጥራሕ አይኮነን ኣብ ነገረ ክርስቶስውን ዝተፈላለዩ ትኹረታት ኣለው እዚ መልዓል ኣድላይ ስለ ዝኾነ ትኹረት ማለት እንታይ ማለት እዩ ኣብ ሕዝውን ቅድም ኣብ ዝበለ ግዜ ሕዝውን ኣሎ ክርስቶስ ተዋህዶ ከልዕሉ ከለው ተዋህዶ ክነልዕል ከለና ንሕና ተዋህዶ ኢና ንብል አርዮሳውያን ኸዓ ዝብልዎ ኣለው ወይ ከዓ ናብ ድሕሪት ክንመጽእ ከለና ኸዓ ክልተ ባህሪ ዝብሉ ዘልዕልዎ እንታይ መለኮት ናይ መለኮት ስራሕ ይሰርሕ ስጋ ኸዓ ናይ ስጋ ስራሕ ይሰርሕ ዝብሉ ኸዓ ኣለው ብኻልእ ገጽ ኣብ መጽሓፍ ቅዱስ ንክርስቶስ ብሰብነቱ ዝገልጹ መጽሓፍቲ ኣለው ስለዚህ ሓደ አቦ ተላዒሉ ኣብ ምንታይ ኣድሂቡ ክጽሕፍ ይኽእል እዩ ኣብ ሰብነቱ ጥራሕ ንምንታይ ክርስቶስ ሰብነት የብሉን ንምንታይ ከምና ኣውጣኪ ዓይነት ኣስተምሮ ዘለዎም ኣካላት ክመጹ ስለዝኽእሉ ስለዘለው ባህሪ ሰብ ባህሪ መለኮት ተመጢጡ እዩ ዝብሉ ስለዘለው ነዚ መልሲ ምእንታን ከጥዕሞም ኢሎም ኣብ ሰብነቱ ኣድሂቦም ዝጽሕፉ ኣበወለው ኣብ ሰብ እዩ ዝብል ፍጹም ሰብ ምዃኑ ማለት ፍጹም ሰብ ምዃኑ ንከረዱ ዝጽሓፍዎ ጽሑፍ ማለት ኣምላኽነቱ ወይ መለኮታዊ ባህሪኡ ዝረስዕ ግን ኣይኮነን ስለዚህ እዚ ናይ ትኹረት ኣቅጣጫኦም ኣብ ምንታይ ነይሩ ኣንፈቶም ኣብ ምንታይ ነይሩ ኣብ ምንታይ ትኹረት ገይሮም ንምንታይ ከም ዝበልኩ ሕዚ ኣብ ናይ ክርስቶስ ፍጹም ሰብነቱ ትኹረት ገይሩ ናይ ዝጽሓፈ ኣቦ መብዛሕትኦም መርትዖታት እዮም ዝኾኑ ክርስቶስ ፍጹም ሰብ ምዃኑ ዝተደረኹ መብራህሪታት ይክብ ስለዚህ እዞም ዝሃቦም መብራህሪታት ጥራሕ ሒዝና ነቲ ቅዱስ ኣቦ ንሱ ክርስቶስ ኣምላኽ ኣይኮነን ኢሉ ከም ዘምሃረ ገይርካ ምጥቃስ ኣይድሊን ምክንያቱ ትኹረቱ ፍጹም ሰብነቱ ንምግላጽ ደኣምበር ኣምላኽነቱ ዝሓደ ስለ ዘይኾነ ወይ ዝጥቀመሎም ቃላት ከዓ ግልጽ ተዘይኾይኖም እንታይ ኢና ክንገብር ኣብ ናይ ክርስቶስ ፍጹም ሰብነት ኣድሂቦም ናይ ዘምሃሩ ካልኦት ኣበው ድርሳናት ስብከታት ምስማዕ ምንባብ ምፍታሽ መፍትሒ ዝኾነና ንሱ እዩ ብግልጽ ከረድአና ዝኽእል ንሱ እዩ ስለዚህ ሓደ ጉዳይ ክነልዕል ከለና ወይ ናይ ዝኾነ ኣቦ ድርሳናት ስብከታት ክንርኢ ከለና ኣጠቃላሊ ናይ ቤተክርስቲያን ኣስተምህሮ ብኡ ምብያን ኣይድሊን ስለዚህ ናይ ካልኦት ኣቦታት ጽሑፋትን ድርሳናትን ስብከታትን ምምርማር ኣድላይ ሽዑ ኢና ናይቲ ኣቦ ንሱ ትኹረትን እንታይ ክብል ከም ዝደለየን ናይ ምርዳዕ ዓቕሚ ክነዳብር እንኽእል ብዚ መልክዕ ኢና ናይ ቅዱሳን ኣበው መጻሕፍቲ ወይ ስብከታት ክንርድኦም እንኽእል እዚ ተሓደ ካልኣይ ካብ ውሱን ሓሳባት ወፂና ናብ ሓፈሻዊ ኣገላልጻ ናይቲ ኣቦ ምኻድ የድልየና እዚ ዝኾን ሓደ ጽሑፍ ከልዕሊ ወይ ሓደ ኣባህል ወይ ሽዑ ዘጋጠመ ነገር ኣብዚ ሕዚ ዘሎ ብፍላይ ኣብዚ ማሕበራዊ ሚድያ እንዲያውም ኣወዛጋቢ ካብ ዝኾነ ነገራት ሓደ ከልዕል ቅድም ኣብ ዝበሉ ክፍለ ዘመናት አብሉናሪዮስ ዝበሃል መናፍቅ ነይሩ እንታይ ዝብል ንሱ ክርስቶስ ዝተዋሃዶ ናይ ሰብ ስጋ ደኣምበር ንነብሱ ኣይተዋሃዳን ዝብል ክርክር ነይርዎ ወይ ከምዚ ዓይነት ንፋቄ ይስፋሕፍሕ ነይሩ እንታይ ዝብል ክርስቶስ ዝተዋሃዶ ናይ ሰብ ስጋ ደኣምበር እንታይ ኣይተዋሃደን ነብሱ ኣይተዋሃደን ነዚ ተደሪኹ ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዝናዙ ከዓ መልሲ ሂቡ ነይሩ ነዚ ንምብርራ ታይ ዝብል ንምብርራ ዝብል መልሲ እናመለስና አይና ክንኸድ ታይ ዝብል ንምምላስ بتخكل لي كريستوس نفس زي توهاده كم أولناريوس زبلو زلو نفس هاي توهاده نديو نفس ندحر زي توهاده خامس دحنتنا تاي كمصي خل زلو صاحبين تاي مسل نزبل مرسي بنيرو نوح زبل نجر خنبلهم كم زي زبل قدوس غورغوريوس زين زنازو سبز بحال نفس سغاني سبز بحال نفس سغاني توهادوي ناي نفس ناي سغان وهوديو ملكوت سغا كوينو نسب ادحينو مالتون ملكوت سغا كوينو سغا توهيدي زبلنا اولناريوسون سغا خوينو
نسب أدحينو مالتي ون نفس سجان تواهيدو نفس سجان أدحنا مالتي يو نمنتاي سب أدحينو نبل تخينا سب ناي منتاي وهديو ناي نفسن ناي سجان نفس سجان بتواهدو زلي ندر نفس نبينا سبايت بحالن سجاون نبينو سباي بحال نبينو زخونا سجا ريسايز بحال سبك بحال تخوي ناي خلتي موهدتي سلازي كريستوس ملكوت سجا تواهيدو نسب أدحينو مالت سب ناي سجان ناي نفسن وهود سلازخوانا سجان نفسن يزاد حنا يغسل مو سجا أمبر كم أبولناريوس تغينو سجا أمبر نفس أي نسأن أي توهادن أنت إلكاجن وين نبل تغين ناجن كم أبولناريوس خمسين نبل تغين ناجن تاي سجا أمبر نفس أي توهادن دحر نبل تغين ناجن زي توهادو أياد حنون حزي محبراوي ميديا بتعم وزاقي وخوين كابزلون زي دحنو زي توهادو كما يقولوا كدحنو نفس أي توهادن مالت نفس أي دحانتن مالتي نفس ندحر زي دحانت عصب أي دحانن مالتي يقصل مو مالتون سجات راح توهادن تخوينو نفسي عاد حنان مالت إيوه نفسي عاد حنان مالتي كم زين دحر تأمن خاء حزي زين ماني مرس زهو زلو نعاول ناريوسي مرس زهو زلو ندحر كم زين خاء تأمن خاء سبون ناي سجان نفسن وهو تخوينو نفسن سجان بتوهادو تخوينو سبع دحينو نسبع دحينو تبل تخوين خا نمنتاي سجاي توهيدو يبلنا له سلازي دحنتاي خادن مالتي عاد حينو تبل تخوين خا بسجات راح سبنت سلازي لا عيد حنن مالتيو زي توهادو كما يقر خيد حنو نفس عيد حنتن نمنتاي عيد توهادن تبل لها زيني ابنارنوس زوها ملس سلازخونه انتاي سلازخونه نفس عيد توهادن سلازبلكانا زي توهادو عيد حنون مالتيو زي توهادو عاد حنون مالت انت خوين خا دحنتنا يتفصمن مالتي نمنتاي بزي كان نفس سغا يلن تخرتو ناي قدوس غورغوريوس زنزنازو امنتاي مالتي ابناي اولناريوس كحداتيو نفاقيو نعوي زبرهره زلو نفس توهيدو يزبل زلو زي توهادو عاد حنوني نفسن سغان يدحينو مغنياتهم سب مالت نفسن سغان سلازخونه نفس اي توهاد انت يلخان خا نفس اي دحانتن مالتيو نفس ندحلي دحانت خا زناي سغان نفسن توهادو زخونه سب اي دحانن مالتيو سلازي دحنت اي خات كحد زلخا اي كحدت خا اب دحنت دق سباتي سلازي تخرتو ناي قدوس غورغوريوس زنزنا زو امنتاي مالتي ابناي اولناريوس سحتت تاي زبل سحتت ملكوت نفسي اي توهادن اب زبل سحتت توهاديو نزبل ملسي يزف زلو نزي حزنا حزتاينا نمل زلنا كريستوس زودق سغا ادمي توهيدو ايبلن زودق زي ودق ون ناي تخرت اقطاچو ون اينبرن ايلعلن ون ايلعلن اذا حساب زي ايطقسن زودق سغا ادم ايبله زي ودق سغا ادم ايبله ابز حساب زي ايزول زلخو ስለዚህ በዛዕባ ዝወደቀን ዘይወደቀን ስጋ አዳም ክንብል እንተኾይና ናይ ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዝናዙ ካልኦ ድርሳናት ኢና ክንፍትሽ ዘለና ንምንታይ ኣብ ዘይዳሰሱንያ ኣብ ዝሐሳብ ዘያልዕሎን ወይ ካል ርእሲና ክንርኢ ዘለና ንሱ ዝበለ በዛዕባ ነፍሲ ዘልዕል ዘሎ ነፍሲ ኣይተዋሃደን እንድሕር ትብል ኮይንካ ነፍሲ ዘይተዋሃደ ኣያድሓናን ማለት እዩ ንምንታይ ዝተዋሃዶ ይዘድሐኖ زتوهادو نفسي زدحنو زتوهادو سقا يزدحنو دا امبر زيتوهادو يدحنن مالت قدن زودق سقا ادم يتوهادو نابزبل ايوسدن اتمنفسو نسو يخونن ناي قدس غورغور زناز حساب سو يكونن مسو من عينت ركب يولن نمنتا يزلعل خو حزي ناي قدسان ابو ناي تمرت تخرت امنتاي ادهيبوم يوم صحيفوم زبل مسرتاوي ነገር ምርዳ أزيو عقداسن كدنن زخاناي كريستيانا غبووني سلازي الرداداو تاينا خنول زلنا حزي زودق سغا سب زيود سغا ادم زيود سغا ادم زودق سغا ادم نابز بالقدم مخادنا قدوس غورغوريوس زنازو أو زلوا رديت أو زلوا عجلالس أو زلوا أستمرو ممرمار إذا لينا دعمبر زي حزنا زي توهادو ما عاد حنون سلز بلا إذا قال زي حزنا ناب أقول زخوانا أستمرو كم زخوانا نبي تكسر أتقال على أستمرو كم زخوانا غير خام مدمدم في الصم صحتاتي تخك لا يكون سلازي تخال أي مسارات هاوي نجر
كاوسون حسابات وصينا أو حفشاوي نايت قدوس أردادان استلعال له زعبان مدهاب مسارتاوي نجاري مالتي سلازي استجلس أستمرخنا بالكلنا تاي استجلس حقي استجلس حقي زي محايش مالتي زي الوطي أملاكاوي تزازي بقدوس أنا مسحفتون بجلس استقامت أي كابز حليف عاجن نايك قدوس أنا أبو قلاوي ملكتاون كقمطي يخوليهم قلاوي ملكتا مالتاي مالتي نصور عاب زي خونو نجارات أو قدوس مسحف كم تزولكو بجلس زي تقمتو بجلس زي تقمتو بجلس زي تنجرو نجارات خلعلو يخوليهم كالعلو كاللو جنتا يكون شعو قلاوي عمل خاختا يكون قلاوي عمل خاختا عنا يبيت كريستيان حفشاوي استمروا تغيروا أيوسدن قلاوي عمل خاختا مالت حزون سحتات مالت يخونن كم زكوني خيلي سلازبول نبيت كريستيان قدوس يوحنس أفورق كم زيلو اللمو نبيت كريستيان استمروا كم زطرحيو نابزبل دمدامع أيوسدنان نمنتاي اتزتنغرلو ጉዳይ ግን አብ ቅዱስ መጽሐፍ بجلس استنجر دي زي تنجر إلنا مفتاش خدلنا هذا زلعل له حزون صبوت مثالي تخوننا أبز عن توز جلس هنا قدوس يوحنس أفورق قويتانا مدحاننا يسوع كريستوس أو غولغوتا يتقبروا نمنتاي أو غولغوتا كم استقبره قلصي نصوري استنجري نمنتاي أو غولغوتا كم استقبره قلز نجرنا نجر إلا هذا بتخكل نردا أو غولغوتا كم استقبره نصوري مدينة عالم يسوع كريستوس استقبره له أو غولغوتاي نمنتاي أو غولغوتا تقبروا نمنتاي تقبروا أو قدوس مصحف نزي زرزر نجر زنجردنا يلن قدوس يوحنس أفورق نزي كم يجيرو كم زقلصو حنت نجر خنبب قويتانا مدحاننا يسوع كريستوس نمنتاي أو غولغوتا تقبروا نزبل يبلمو نزبل عدم زتقبرلو أبو إيو يبحال إيو انت أيو يبحال إيو زبلا قدوس يوحنس أفورق كا يبحال إيو مغنياتم بقلص زتنجر يخونن كابز حزنا قدوس يوحنس أفورق أو غولغوتا استقبره مدينة عالم يسوع كريستوس أو غولغوتا استقبره سي عدم أو سلا استقبره إيمو عدم استقبره العبزي أيا إن عين ما جتن نمن تاي قدوس يوحنس أفورق ونكم إيبلن تايز بلا سلا زبحال يبحال يو تاي مالتي كال أول مرمر يلوكو عد له بالله نعنا ون عد له بنالله كاوز أون كوني خلي كاوز أون كوني خلي نعمت بنصر زي تقمطوا حدا نجر كد على بزح جزء زل على سلزخنا هيوان بيناينا آدم قلنا تفترة هيوان كاو قلنا آدم كم استفترت نصرون استقمت أن استنجر استزحفني كامنا آدم قلنا كم استفترت كابيناي قلنا تفترة حدا قدوس أبو مبرهري كبكلو أدا هيوان كابز مخنيات كابي معنا يقولني أترخيبا إيلو سلزت حفة أتقالالي نبي تكريستيان أستمروا مالت أيكونن إنا نبذلنا السنايت قدوس أبو الردادان عجلالت أني بعلو صحتات زي كوني خليل الله صحتاتي مالت يكونن زي سبيكوليشنين ملكة أيو كم زي سلز خونس كابزي أتو خد فتر تخيل خد جنة تخيل هيوان كابناي عدم يماناي قنو إيه أختر كبت خليلو نايب على زخانة رديت كأمت خلي نسوا أبوسو زغموتو قلاوي رديت جن نايب تكسان حافشاوي أستمرو غير خا زي موساد شعوينا نردهم نايك إدسان أبو مسحفتي ويسبكتات نردهم شعوي بزملك كنردأ خلنا مالتي بزملك خنردأ خلنا اتصال ساي زحالف كل كوناتات مردة كم تقدم إلى المسحف قدوس العلهو زحالف كل كوناتات مردة أون نايك إدوسان أبو مسحفتي ويا سبكتات نمردة مسرتاوي نجاري تاي مالتي حدا زحالف كله ناي فلسفنا هيوت الله وي إيه أمانينت هيوت كل خيل وي تاريخ الله إيه أمانينت كده كنقول كلنا كاب أحزاب زمس أيهون كاب أهيود زمس أون كوني خيلي سلازي أب كريستنا خمس كله حدا أبو كاب أحزاب النت كمس يخلي أحزاب كاب زنور بيتسب استجنى يكون يخلي كاب أيهود زترخ بخ يكون يخلي سلازي إذا عمس عم بعلو زقلت أنا جرى الله نردو أمينا مالتي قدم إلى العلين يرن مسحف كدس كالعلك الله كاب أيهوداوي بهل زمس حدا أبو على نجار بيتكستان كله زخل عجل على الآن
ካብ ኣህዛባዊ ባህል ዝመጽ ሓደ ኣቦ ኣብ ነገረ ቤተ ክርስቲያን ክህልዮ ዝኽእል ኣገላልጻን ዝተፈላለዩ ሓደ ግን ዝተፈላለዩ ኣቀራርቦ ዝተፈላለዩ ዝብል ዘለኹ ንሓደ ዓላማ እዩ ትኹረቶም ሓደ እዩ ግን ኣገላልጾም ክፈላለይ ይኽእል ኣገላልጾም ክፈላለይ ዝኽኣለሉ መሰረታዊ ነገር ምርዳእ ሓደ ንናይ ኣበው መጽሕፍቲ ምርዳእ መንገዲ ጸርገልና ዓብይ መንገዲ ዓብይ ኹነታት ማለት እዩ ዓብይ ነገር እዩ ካብ ምንታይ ይመጽዩ ወይ ካብ ፍልስፍና ህይወት ክመጽእ ይኽእል እዩ ንብሊና ኩሎም ንቅዱስ ዮሐንስ አፈወርቅ ከይተረፈ ናይ ፍልስፍናን እዚ ሮቶሪክ ወይ ከዓ ናይ ምንጋር ክእለት ትምህርቲ ቤት ዝተምሃሩ እዮም ካልኦት ኣበውን ከምኡ ስለዚህ ክጽሕፉ ከለው እቲ ኣብ ፍልስፍና ክመሃሩ ከለው ዝነበሮም ናይ ኣገላልጻ መንገዲ ክጥቀሙ ይኽእል እዮም ስለዚህ ካብ ምንታይ ይመጽዩ ድሕረ ባይታኡ እንታይ እዩ ዝኣበው እዚ ስለ ኣስተምህሩኡ ንምጥርጣር ኣይኮንኹን ከምኡ ዝብል ዘለኹ ኣገላልጻኡ ክንርድኦ ምእንታን ንምንታይ ከምዚ ዓይነት ቋንቋ ተጠቂሙ ንምንታይ ከምዚ ዓይነት ኣገላልጻ ተጠቂሙ ንምንታይ እዚ ምሳሌ እዚ ተጠቂሙ ኣብነት ክገልጽ ከለው ይፈላለዩ ካብ ኣህዛባዊ ባህል ዝመጸ ሓደ ኣቦን ካብ ኣይሁዳዊ ባህል ዝመጸ ሓደ ኣቦን ኣብነት ክጠቅሱ ከለው ተመሳሳሊ ኣብነት ኣይጠቅሱን ንምንታይ ኣመጻጽኦም ዝተፈላለዩ ስለ ዝኾነ ነዚ ኢና ናይ ኣበው ናይ ህይወት ታሪኽ ንማር ህይወቶም ምድህሳስ መሰረታዊ ነገር ይዘብልውን ሓደ ንሱ እዩ ካብ ትምህርቲ ነገር ሃይማኖት ሓደ ዓብይ ፊልድታይ ፓትሮሎጂ ወይ ከዓ ነገር ኣበው ንምንታይ እዚ ምርዳእ መሰረታዊ ነገር ስለ ዝኾነ ናይ ፍልጠቶም ጉዳይውን እዚ ክንብል ከለና እዚ ነቶም ኣበው እዩ ብኻልእ ገጽ ከዓ ዘምህርዎም ዝጽሓፍሎም ኣካላት ኣለው ናይ ዝጽሓፍሎም ኣካላት መንነት ምርዳእውን ሓደ ናይ ቅዱሳን ኣበው ጽሑፍ ንምርዳእ ወይ መጽሕፍቲ ንምርዳእ መሰረታዊ ነገር እዩ ንመን እዮም ጽሒፎም ከምቲ መጽሐፍ ቅዱስ ዝገለጽና ነቶም ኣስራው መጽሕፍቲ እውን ክንርዳእ ከለና ንመን ብመን መዓዝ ኣበይ ኣብ ምንታይ ኩነታት ኮይኖም ከም ጽሓፍዎም ምርኣይ መሰረታዊ ነገር እዩ ከም ዝበልናዮ ኩሉ ናይ ቅዱሳን ኣበው መጽሕፍቲ ወይ ኣገላልጻታት ንምርዳእውን ንመን እዩ ጽሒፍዎ እንታይ ዓይነት ባህሊ ንዘለዎም ኣካላት እዩ ሰበይኽዎ ሽዑ እንታይ ዓይነት ንፋቄ ስለ ዝነበረ ንመን መልስ ክህብ ጽሒፍዎ ንኣብነት ከምዚ ዓንቶ ዘልዕልናዮ ንኣቡናሪዮስ መልስ ንምሃብ ቅዱስ ጎርጎርዮስ ዘእንዝናዙ ዘልዕሉ ሓሳብ ንመን ምዃኑ ክንርዳእ ከለና ኣብ ምንታይ ኣዲሁ መልስ ከም ዝሃቦ ንርዳእ ከለና ስለዚ እቲ ናይ ኣበው ኣጻሓፍኦምን ሓሳቡን ክንርዳእ ይኽእለና ማለት እዩ ክንርዳእ ይኽእለና ስለዚ ከምኡ ኢና ክንገብር ዘለና ንባዕሎም ከምቲ ዝበልኹ ነቶም ዝሰብክዎም ዘምህርዎም ነቶም መልእኽቲ እውን ክኾን ይኽእል ዝለኣኽሎም ኣካላት መንነት ፍልጠት ባህሊ እንታይነት ቋንቋ ናይዚኦም ምርዳእ ናይ ኣበው መጽሕፍቲ ወይ ኣገላልጻታት ንኽንርዳእ ይሕግዘና ማለት እዩ ንኣብነት ሓደ ምሳሌ ከነልዕል ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ኣብዚ ኣሪዮስፋጎስ ኣብ ዝበሃል ቅዱስ ጳውሎስ ዝገለጸሎም ኣገላልጻ ኣሎ እንታይ ዝብል ንዘይፍለጥ ኣምላኽ ዝብል ኣገላልጻ ከም ዝነበሮም ንፈልጥና ስለዚ ንሃይማኖቶም ከም ዝግደሱ ይገልጸሎም ንሃይማኖትኩም ከም ትግደሱ ይርአ ኣለኹ ንሃይማኖትኩም ተቆርቆርት ከም ዝኾንኩም ይርአ ኣለኹ ንዘይፍለጥ ኣምላኽ ኢልኩም እውን ተምልኹ ከም ዘለኹም ይርአ ኣለኹ ንምንታይ ንዘይፍለጥ ኣምላኽ ስለዚ ትኽክለኛ ንመን ከም ተምልኹ ሕዚ ኣነ ክነግረኩም እየ ኣቀራርቦ ብጣዕሚ ደስ ዝብል ስለዚ ካብ ዝተላዕልና ሓደ ነገር ሕዚ ትኹረት ኣብ ምንታይ እዩ ንሃይማኖት ተገደስቲ ምዃንኩም ይርአ ኣለኹ ዝብል ናይ ቅዱስ ጳውሎስ ኣገላልጻ ኣሎ እዚ ማለት ሃይማኖትኩም ትኽክል እዩ ማለት ኣይኮነን ኣብ ናይ ኣበው ኣገላልጻ እውን ከምዚ ዓይነት ኣገላልጻታት ክህሉ ይኽእሉ እዮም እቶም ሰባት ንሶም ኣብዚ ኣሪዮስፋጎስ ተኣኪቦም ዘለዉ ኣካላት ብዙሓት ኣማልኽቲ ከዓ ዘይፍለጥ ኣምላኽ ኢሎም የምልኹ ኣለዉ ኣምልኾቶም ትኽክል ኣይኮነን ቅዱስ ጳውሎስ ዝተረድኦ ግን ኣሎ ንምንታይ ንሃይማኖት ተገዳስነት ኣለዎም ንሃይማኖት ተገዳስነት ኣለኩም ማለትን እተምልኽዎ ኣምልኾ ትኽክል እዩ ማለትን ልንወይኖም እዮም ስለዚ እቲ ኣገላልጻ ብትኽክል ምርዳእ እንታይ ይኽብል ደልዩ ኣስዒብ ኣቢሉ ግን እንታይ ዝበሎም ሕዚ እተምልኽዎ ኣምላኽ ኣነ ክነግረኩም እየ ነዚ እውን ናይ ቅዱሳን ኣበውን ኣጻሓሕፋ ዝጽሓፍሉ መንፈስ ብትኽክል ንምርዳእ ሙሉእ ነገሮም ምርዳእ ኣብቲ ጉዳይ ንሱ ዘለዎም ርድኢት ብምልኣት ምርዳእ ንመን ከም ዝጽሓፍዎ ምርዳእ መዓዝ ከም ዝጽሓፍዎ ምርዳእ
بمنتاي بحال كم صحافو مردا نايناي بحال كم صحافو مردا نا ابو قدوسان مصحفتي وي صحفات بتخكل كنردا يحجزنا رابعاي ناي قدوسان ابو مصحفتي نخنردا رابعاين عبي ነገር نلعل حدا بقدوسان ابو حاديرو زصحف እግዚአብሔር ንክገልጸልና ምጽላይ መጽሐፍ ቅዱስ ማንም ሰብ እቲ ይሉ አንቢው አይርዶን ዘወልኹ ወይ ተረዲኒው ከምዚ ዝሐስብ ማል ባዕሉ ትክክል አይኮነን ካብ ዘብለና ሓድታይ ጸሎት የድልዮ ንምንታይ መንፈሳዊ ነገር ስለዝኾነ መንፈሳዊ ዝኾነ ነገር ንምርዳእ ታየድሊ መንፈሳዊ አቀራርባ የድሊ መንፈሳዊ ዝኾነ ነገር ንምርዳእ መንፈሳዊ ኮይንካ መቅራብ የድሊ እዚ ማለት ሰብ ተላዒሉ ዘንበቦ አይትንትንን ማለት አይኮነን ክትንትን ይኽሊ ስለዚህ ተንተኖ ግን ተረዲዎ ማለት አይኮነን መንፈሳዊ ርድኢትን ብዙ ተረድእ ካልክ ምትንታንን ንንወይኖም እዮም ማንም ሴኩላር ለሆነ ዓለማዊ ለሆነ ሰውን መጽሐፍ ቅዱስ አንቢብኮ መጽሐፍ ቅዱስ ከምዚ ይዝብል ክብል ይኽሊ ብምንታይ ብስጋዊ ርድኢት ስለዝርድኦ መንፈሳዊ ስለዝኾነት ጉዳይ ንሱ ግን መንፈሳዊ አተሐሳስባን መንፈሳዊ መንነትን ሕዝኻ መቅራብ ይድሊ ጸሎት ኻዚ መሰረታዊ ነገር ሓደ መንፈሳዊ መንነት ጸሎት መሰረታዊ ግድን ዝኾነ ነገር ስለዚህ خنردوم ተደልና በጸሎት መቅራብ ይድሊ ንምንታይ ከምቲ ዝበልና መጽሐፍ ቅዱስ ዘጽሐፎ መንፈስ ቅዱስ ብዝመርሖም አቦታቲ መንፈስ ቅዱስ ብዝሓደሮም መንፈስ ቅዱስ ናመርሖም መንፈስ ቅዱስ ናገለጸሎም እዮም ጽሒፎሞ ሰኢሎም አይጽሐፉን መጽሐፍ ስለዝኾነ ሰኢሎም አይጽሐፉን ናይ እግዚአብሔር ሐሳብ ስለዝኾነ ሰኢሎም አይጽሐፉን እንታይ ዳ ናይ እግዚአብሔር ሓገዝ ስለዘድልዮም መንፈስ ቅዱስ እናመርሖም እዮም ጽሒፎሞ መንፈስ ቅዱስ እናመርሖም እዮም ጽሒፎሞ ክንብል ከለና ኸዓ ናዮም መንፈስ ቅዱስ ዝመርሖም ጽሑፍ ንኽንርዳው እንታይ የድልየና መንፈሳዊ ሰብ ኮይንካ መቅራብ የድሊ ግድን መሪሑ ዘጽሕፎም እግዚአብሔር ክገልጸልና ማለት ታይሉ ከም ዘጽሕፎም ዝመርሖም መንፈስ ቅዱስ ክሕግዘና ከብረህልና ክገልጸልና ጸሎት የድልየና ምዝተታሒዙ ንቤተ ክርስቲያን እግዚአብሔር ዝገለጸ ሐቂ ኩሉ ጊዜ በመዓረ ንሁሉ ግልጽ አይኮንም ታይድልና ማለት መንፈሳዊ ልምምድ የድልየና ማለት ይትረፍ ንሕና ባዕሉ እዚ ናይ ነገረ ስላሴ እኳ ክንርኢ ከለና ወይ ሚስጥረ ስላሴ ክንርኢ ከለና አብሊ ኪዳን ኣብ ተፈላለየ ዘመን ዝነበሩ አገላልጻ ምስ ሐዲስ ኪዳን ክነነጻጽሩ አይንኸለን ኣብ ሐዲስ ኪዳን እውን ከምዩ እናተገለጸ እናተረደአና እናብራህራና ምስ እግዚአብሔር ብዘለና ቅርበት ልክዕ እናተረደአናን እናሐዝናዩ ንኸድ ነገር እዩ ስለዚህ መንፈሳዊ ኮይንካ መቅራብ ግዴታ እዩ ዝደለኽዎ ጭብጥታ እዩ እግዚአብሔር ነዞም አበውዚኦም ዘጽሐፎም ክሰብኩ ከምህሩ ዝሐገዞም መንፈስ ቅዱስ እዩ ብጾም ብጸሎት ዝተግሁ ስለዝኾኑ ስለዚህ ብጾም ብጸሎት ተጊሆም ዝጽሐፍዎ ነገር አንሕና ተልዕልና ብዘለና ስጋዊ ርድኢትን ስምዒትን ንኽንርዳእ አይንሞክር ታየድልየና ንሶም ብጾምን ብጸሎትን ኮይኖም መንፈስ ቅዱስ ከም ዝገለጸሎም ሁሉ ንሕናውን ንዕኦም ዝገለጸ መንፈስ ቅዱስ ንዓናውን ክገልጸልና ምእንታን ንዕኦም መሲልኻ ምቕራብ ግድንን አድላይን መንፈሳዊ ግቡእ እዩ ስለዚህ ናይ ቅዱሳን አበው መጽሐፍት ንምርዳእ እዚኤን ወይ ካልእ ብዙሕ ነገር እውን ምዝርዛር ይካል ግን እዚ ምርዳእ እዚ መሓዝን በዚ መንገድ ምቕራብን መሰረታዊን አድላይን ነገር ምዃኑ ንምዝራብ እዩ ክሳብ ሕዚ ዘነጋገረና ናይ ግዝያት ናይ ሰዓታት ናይ ዘመናት በዓል ቤት አምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝተኸበረን ዝተመስገነን ይኹን ናይ ቀጻሊ ንኽንራኸብ ከዓ ናይ አምላኽና ሰናይ ፍቃድ ይኹን አሜን